ریکارڈنگ سیٹ کرنی کہ پورا اس نظر ہے۔ جی، میں کر لیتی ہوں۔ ابھی فنش کریں، آپ زوم کی میٹنگ کریئیٹ کریں، یوٹیوب پہ بھی لائیو کریں۔ جی۔ اور پھر زوم کا سینڈ کر دیں، پھر یوٹیوب کے اوپر جا کے لائیو کریں زوم کے بعد، ٹھیک ہے؟ ابھی اس کو کنٹینیو رہنے دوں؟ نہیں، اس کو بھی اسٹاپ کر دینا۔ پھر مجھ سے ہونا نہیں ہے یہ۔ اتنا مشکل بھی نہیں ہے۔ اوکے۔ جی، آپ کو میری آواز آ رہی ہے؟